ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ጉባኤና ጉባኤ ሐዋርያት ጉባኤ አበው ጉባኤ ሊቃውንት ጉባኤ ሰለስቱ ምዕት ይግበረና ፈጣሪ አቡነ ዘበሰማያት الله دنا وبالا نون كل ونوبتوانا ونصحنا ما تأتي رسيان ويرسيك من دنوان لمن قصص ما يتزيو معرنا كرسيان ولا ترون ديمان كما هو بنتدنا مريم نبال بنتدنا مريم بحل يا بني بوكت صرحنا يا هذا زهير الله يسلمك أوصى مزركبا كلنا أيقول سبكتات تنابي كمسرح بفلاي حدا تمرت مفتار بحبرت مستومنا على أبيات كريستيانات تركب من مفتارن نمزرابن كم من ورا السلام عزمت تلقون بحبرت نمفتصام حادنت حزب تجرايون نمتنخار حبرت كنفتر لنا زبل بتل من حيزنا يلنا تسفى يقبر نايتون قالت أيقول سبكتاتون قوم زيوت المخمز اللوام برابع عيد رجعنا بنمود أتفتي المنازل له بتخيل إن عقمي بزفق أده نمان ورا سلامان أب تجراي نزلوا أب سجب نزركوا وجناتنا نليك أونتي نزودوا ياقن الصانو ليك أونت بيت كريستيان تجراي بتخيل إنهم بولكن بمدرجاون نخن بس حلهم عقمنا زفق أده حدا مؤمن نحدا ليك نحدا بو زحزلوا مدرك نمشاتو إنايلنا زي بعبي ما حزنا لنا أملاك نخاف الصمنا نلمن أو زيو تتلمن عزيم سكونة أما تزر اليوم فتنات لمن هنا حادة سرعة حقن من ورا سلامة كساتي فران أرتورس وهاري بيت كريستيان أمبولو تجراي تجباراوي بزي مخانو تعاص في سرحون بزي مسرحو أبدك جزل لهزبنا أمرحت أرتورس وهاري بيت كريستيان تجراي زنور أمنت النغن سمخاد زين أنا بطعم زفتاتنا أنا بيا مدرخ بيا بيت كريستياننا مالتيو كلا حد من عنون دفري لهم الزراب جميرو من الله بزيت رايك يخونس ندحريت كي ملسناون سقعة لنا عنديهم حزس تاس أجمع خوك حلكم إيه أبانا كخوم تزيكونا وتوصلنا جن يجلس ويله تسفاي جبر مؤمنان معلتنا أنا بيت كريستيان مرحة كهناتنا بوتاتن انتاي أو إير اليوم زبل نايك أدم زنبرة حزقا بحدش أبانا ون يسمع سلز الله وزيح عبيد أما تخبر الله سلز جباء زيح عبيد سقعتنا أيو كلاي أبهلو بوليتيكا تجراي زجات أم حمسمس نعبالات بيت كريستياننا أو وصان زركب حزبنا أفتنا أتيويو تنا أبيات كريستياناتون أفتنا ليت مسكترن إحنا نسر حزي كون قسلنا بقى حانت قال ترفق قال كي تخدنا مدرخ حاد مؤمن كي يقيمنا ويم دمو زي سلازخونه يخيبل تطنقنا نسرح لنا جن فتنايو نزياد ما فتنت مدحانيتنا تحمس مسنيها تازنيها قسلي فوس ترخب يا خاوزي كاوزين دحر تفويسو تصبلنا ما نخبص حزب الامن سلازلنيو مبل سالساي زيد باب طعم زقرم انت يردني نعرسيون منغست تግራይ مس فيدرال منغست حاويرو يسرح سلازلو نحنا انت اتونا كاب اثيوبيا انفله نابلكا نابتوم جينوسايد نخفصملنا زت حبابرو تملسكا مخادكا نافتنا ابيات كريستيانات غريفون منز وصتم منان تملسكا مخاد استفصمه صنتتون شلل نابلكا نارسعا خاطراي كيخونس تاي زلو اندي نابل مقا نانا اسكا مخياد بفلاي نتمنبر سلاما زوهاب زنبره دغاف مقناس زينا انا عبي فتناي نمنبر سلاما ون عبي فتناي سلازي مس دياسبورا زلو رخبي بزملكت بطعمي بمنبر سلاما درجه بطعمي بتنحنا ندليو يكون بحصيرو قالات كزارب يخليه قلنا بزي مدرخنا او كم مساله مدرخ مرز ول قالات تزارب انتلخا اي وحطني مثلا نمو نساتهم تم قالات اي دغمو من يزارهم جن
زلنا رخكب تجمل كيب تصفر يعني مستون بصانو بوتات يكون نساتهم ما قديتهم حلافينتهم من إحنا جن بتحت زلنا جن انت عيوننا بلنا نقول مشيتن بميدان طيقنا نوع تزاروي ولا عين الزاربن يوم مخنياتو نتزلت أجمع دجنات أجمع كنوسخ سلنا دلي أرزقوا عايزين بحقي كنزارب سلز جبنا يو ناي تجري أرثوذكس تواري بيت كريستيان وانا قدامي تخرج تحت جبر زلوا عوض عن زلوا أبيات كريستياناتيو أفت تجري زلوا أما نخدي عمترين تدراجين صنيح حزدي يتناهي جرسب كتواغيرا نوعد ما كوز جبراكوي تدراج وزن براكوي بتزن براكوي غصل زلوا سلازي عبزنا برا كامن سرح عبزي تسرح اللبوتان تسرح دسي بلني لووا بزملكات نمن بر سلامه كساتي بران أرثوذكس تواري بيت كريستيان بزملكات قرب لووا كاول كاين كاب حواتين كاب بوتاتين كافت مؤمنانن حاده أوصى أزلوا لك أونتن كهنات مؤمنانن منبر سلامة أرثوذكس تواري بيت كريستيان ناي تجري بيت كريستيان نابزل على تجري بيت كريستيان نابزل على براخه كبصح أيوم منالبات ون نايتون كالو حوات أبيات كريستيانات أبن تقتلوا نقدميت كخديو كسجروا يزبل فصم أمنتي نيرنا حزون فصم أمنة لنا كم نبص أونا مرها كريستوس أونا إسائياس أونا بيتروس أونا مكاريوس هيوتو مهجيروم يوم زا منبر زيها مسريتهم مسوعيت النت حواريا والنت سماعيت النت زين بلا دم زبهال مالتي مسوعيت النت كفيلو من دحره أركي ومنا حزنا آتو من نقصل من مخنيات يلن من مخنيات ناوز يبقى بارز مسأنا بحلاف النت تقمتنا كانت نخون دياقونات تخون كلنا مالتي بحبرة كوينا إذا من برا سلامة زي أخن السجاجر أخن عبيان دحر زي كإلنا عبية حدا جاب كرمينا له حزقنا أنا نبع عليه بقول كي كلهم كانت تزرار متخلى كله وقاص يبقى حانتو قافت حزم ص كله سيوقس أنا وني وقس تحدوني وقس من دائما فتح خمس الله زابيت كريستيان زيها سلازي إزيو عبينا أنا بدك زلوا عبي نايرس حمام كوين النازلوا سلازو خانة أبها جرت جراي حوية عبية كمصيو مرح خونيو نابزل على تصفى خصّا جرنا أيو زبل أبعدي أب وصع زلوا بوتاتنا مناتهم زينيرو سلازي إزيو خمس سلازلوا لومي من برا سلامة بجز قام قهوة صدق خالي سلازي بمنم تأمر نايمة عاقو هيوت كله عندلن يسوع كريستوس تسخم زوالو حزر ما بزعنا بوتاتنا لك أنا ما باسا تسمن مرة سلام عليكم كسكسكم تقدمي توصلوا إياه بتحت الناس يغزل لهم علتي كنت تسلنا نايمة عاقو هيوت الناقوتنا النور لزمن دحرت كدبر الله سلازي زي حاضر آخر اللي دل نايب عليه لو وايزيو خالاي من مرة سلامة كساتي بران لعلواي بيتكنت حزي عبي حق صديق الله أوصى أزلنا قا ريزرفيشن انتهى له نافت صديق زني حقي نسود حرك المصلين عميت من بر سلامة كسل علواي بيتكنت كاب عنكليل ما يزيق أصر مخنيات وسيئو سرعة محدرة أورتودوكس تواري بيت كريستيان تجري بمزمان زبل بمعاتي زتنتن بمزمان بزيو على الحدر نحلافنت تتأياقنت بمخان بمسفان بإكدن بلان تمرحو إكد بلان يلي بيت كريستيان نايقلص بيت كريستيان بإكد بلان يتمرح تمرحو كله بعال سلطان السروحو فريطو بزي منم عنكفات كسر حلافنت وسيد مالك شماغا ون يولن بمولء لبي تازل تصنقيقو نخسرح بايتا خمچاچو لوي مبل سالساي اب تግራይን ወፃእን ዘለው አይጉረ ስብከት አብያተ ክርስቲያናት ኩለን اب تحت منبر سلامة أرثوذكس تواري بيت كريستيان تግራይ እየን ኩለን اب تግራይ ያለው አወፃ ያለው تግራይ አክሱም እውን መንበር أرثوذكس تواري بيت كريستيان تግራይ እያ ካውዚ ወፃኢ ካሊ ከይድና እነጽንለሉ መንበር የብልና በፍጹም የብልና አብዘን እተጠቀሰ አብያተ ክርስቲያናት ትግራይ ዝመርሕን ዝምራሕን ዘገልግልን ዝገልገልን ሕጊ መንበር ሰላማ أرثوذكس تواري بيت كريستيان تግራይ ተቀቢሉ አኽቢሩ ተኸቢሩ يسرحن يمرحن يمرحن طراي كاوزي وصاي تግራይ ናይ فرحاتن ናይ مخنيات فطرتن مشغوطيت كتخون ايغبان زبل امنت لنا سلازخونه قدوس سينودس أرثوذكس تواري بيت كريستيان بزيو على الحدر بحق بيت كريستيان مسرت بالباترياركنا بصو وقدوس اونه ماتياس ايو يامن حزون بهوت بعدمه كنورلنا منه يخون دا انبر منبرنا حق صديق اليو بزي عقابي منبر ويم دم بزي رأس منبر
ክቅጽል ስለ ዘይግቦ ንቅዱስ ሲኖዶስና ርእሰ መንበር ካብዞም አረጋውያን አቦታትና ኣለውና ንጠቀመሎም አቡነ መርሃ ክርስቶስ ነው አቡነ ጴጥሮስ ነው አቡነ ኢሳይያስ ነው አቡነ መቃሪዮስ ነው ሆምውን አረጋው ዘየቦላ አለው አቡነ ሊባኖስ ወና ባቶም ተምጻናዮም ፈቃደኛታት እንድሕር ኮይኖም ካብአቶም ርእሰ መንበር ጌርካ ብስርዓት ዘይንብርሐሉ ምክንያት ይንገሩን እስቲ ታይት ሕማምና ንምንታይና ብስራ አስኪያጅ ነው ብናተባሃለን ዘይሎ ነገር ታሪክ ንምንታይና ንፈጥር ኮውን ዝግቦ እዚ ኮነሎ ስለዚ ካብዚአቶም ወይም እዚአቶም ምስተገበረ ካንቶም ሓደሽት መጽኦም ነው አቡ ሊቃነ ጳጳስ ስራሕ ይጓሃቦም ክሰርሕሎ አትሞ ቦታትና እንድሕር ዘይሰርሑ ድማ ክንሰርሕ ይከኣልና ንልኩም ንገሩና ናና ተራዘ የለ ብዙ ብውሽጥን ሕሹኽ ዝበሃል ነገር ክጠፍቕ ለሎ ብስሩ ምክንያት እንታይ አዝበርሕ ዘለኹ አነ ክሰርሕ ዘይከኣልኩ እገለኹም ስለ ዝገበረኒ አነ ሰርሕ ዘይከኣልኩ እገል በፍጹም ሓላፊነት ተጠያቂ አነ መን ከልክልኒ ተጠያቅቲና ኩለይና ስለዚ እትቀጽሉ ዘሎ ናይ መንበረ ሰላማ ጠቅላሊ ጽሕፈት ቤት ድማ ብስነ ስርዓት ንዞም ሕዙ መጽኦም ዝነው ዓቅምን ዘለዎም ቦታትና ሊቃነ ጳጳሳት ነቶም ትሕትቶም ወለድና ዘለው ድማ ሓላፊነት ተዋሂቦም ካብ ስራሕ መካየድ ጀሚሩ ብስነ ስርዓት ተደራጅዩ እቲ ዝንዮም ዲፓርትመንታት ተመሓይሹ ዋይ ታ ዘመን ዝምጥነ ስራሕ እንደ ንስራሕ ንውፃ እንደ ስለዚህ እዚ ክግበረሎ ኢና ተይጥያቅ ብውልቀይ ማለት እዩ ሳልሳይ ደረጃ በቴክኖሎጂ ክንመራሕ ኣለና مخن الزارب ده حتى زاربنا ما نحضر أوصى خمي كم نبكي خمي كم نحزن تازنا أسد ناي تكنولوجي حز تازنا أسد سلك ناي نتورك سلك أتيها زوم بزوم غير كام الزرابيا تازنا أسد يا زيا أنا ناي أي تسبيه بكمبيوتر إنفورميشن تكنولوجي تمرر أنت الله أنتاي كم زغني فلت يعني سلازي منم ورحات مقصارة يدلي ملاك مرتب قمي من الزارب زله ورحات مقصارة يدلي كن حجزكم انت دليكم مساري انت دليكم كن حجزكم لتكنولوجيا عقم صقم تلي طيقنا كابز مصلو ورح جميرو جن منبر سلامه بكمبيوتراتن بتكنولوجي كزمن الله سرو كزمن الله صبنا بطعم يغريتا ريبورت كقرب ندحر كوينا ميصبين نيرم زيات حمامنا نحنا وصا زلنا سلازي كزمن الله تزعابين اي مودعه تارس حمام حزبنا خوين زلو وصا نو نمنتا يمبوتاتنا فيدل بزو قصرو بزي قصرو بيت كريستيان دغ بر زحالفو بزي حالفو دغ سلاما بزي يفلط نمنتا امسوم زلعال نمنتاي نزي زمكت حزب ركب زبال ويم دمو بي ار نو لمالتي حزب ركب منبر سلاما قاقيمو دلاي بجتو كاب يونيفرسيتي مهران كون يخل كندي ليقاونت يونيفرسيتي لونا يمخون نا بيت كريستيان وسمي الله اندي مسلني الله نعم ولا وشطنا غون اللونا حزب ركب 3 4 5 نوصع زملكت نهاجر وشت زملكت حزب ركوا أواغيركا نتب ميديا زرب زلوا ملس زهو زصحفو زردو ناي منبر سلامة أورتر سواري بيت كريستيان تجراي أقوام زقولسو نخين أقوام نخين شو مداونان أجارنان من أسيرنا يتناتي من تجنزب ده 55 مليون كريستيان دحر كوينا نحنا بدك جزلنا أنت سكاب حزب لمنا أنت خبعلتنا أزين تتغيريو سلازي زي مسولكو اموداتا مسنابتيت ميديا يدلينا اي ناي بعلتنا ميديا يدلينا ايو نستفسل اتفقد لي بطعم اذا مسجن سلازي بصوبنا اون مارقوس ياو 2 مليون دي 2 مليون قرشي اتاوي غيرو منيو خاب هاجر سبكتنا ياو بصوبنا نوصاون مرها كريستوس بوصندتم يوهابلنا اي هاجر سبكت ناي مسراقاوي كفل غزا سمين امريكا هاجر سبكت ناي حدا عمل صبصاب اتي صبصاب بباي تدالو يكونن منبب يعني بناي بصو ابونا اون اتناتيوس يو سلازي ناتو مناي بصنتهم هاجر سبكت سرح مكادي سلازي ترخو عن سلازولني نخززي وصي مسراق سمين أمريكا هاجر سبكت ناقلتشن 17 عامة مرز نبرنا ناقل فصامة زوج الصعب يوم حدا هاجر سبكتنا باستفلالي جزية أخيبا الناقبري أبستفلاليو زعلاتات النازتي وسانيتات والنحلفة استوصلوا السانيتات والناتكبر مسؤولنا من نتمتقاس أبتدأ هاجر سبكتنا زركب أبيات كريستيانات عقل بقبو كواس ممنانون كافت عقل ترى بحتي
ክኾኑ ተገይሩ እዩ ስብከተ ወንጌል በብደብሩ መደበኛ አገልግሎት አብዝ ባሉ ከምኡውን አብ ሀገረ ስብከትና ደረጃ ብዙም በዓበይተ በዓላት ዓብይ ጾም ክወሃብ ተገይሩ እዩ ከላይ ብናይ ሀገረ ስብከትና ሊቀ ጳጳስ ብፁዕ አቡነ አትናቴዎስ ህዝበ ክርስቲያን ወንጌል ብዝምልከት ክመሃር ኣለዎ ብዝብል ሓላፊነት አቦነትን ትጋሃትን ብዝተመልአ ኩሉ ግዜ ካብ ሶኒ ክሳብ ሐሙስ ኣብ ሰሙን 4 መዓልቲ ብዙም ከምኡውን ብቴሌግራም ኣብ ትሕቲ ሀገረ ስብከትና ኮነ ሀገረ ስብከትና ወፃኢ ዝርከቡ ምእመናን ትምህርተ ወንጌል ተዋሂቦም እዩ ምእመናንና ንሓገ ቤተ ክርስቲያን ክፈልጥ ፈሊጡ እውን ክትግብሮም ከኽብሮም ብሕጊ ቤተ ክርስቲያን ክምራሕ ኣብ ቤተ ክርስቲያን ዓስቢል ሀገረ ስብከት እውን መሰረቱ ንዝኸውን ንመርበ ሰላማ ክፈልጥን አድላይ ዝበለ ሓገዝ ክገብርን ሓድነቱ በብደብሮ ጠናኺሩ ምስ ኣብ ትሕቲ ሀገረ ስብከትና ዝርከባ ኣብያተ ክርስቲያናት ምስ ሀገረ ስብከት እውን ምስ መንበረ ሰላማ እውን ሕጊ ብዝፈቅዶ ረኽቢ ይከጠናኽር ሳልሳይ መናእሰይ እውን በብደብሩ ናብ ትምህርቲ ሰንበት ክጽምበሩ ኢሉ እውን ምስ ኩለን ኣብ ትሕቲ ሀገረ ስብከትና ዝርከባ ኣብያተ ክርስቲያናት ቤት ትምህርቲ ሰንበት ሕብረት ብምፍጣር በሓደ መንፈሳዊ አገልግሎት ከግልግሉን ናይ አገልግሎት ልምዲ ከለዋውጡን ውሳኔታት ተወሲኖም እናተተግበሩ መጽዮም ኣለው ራብዓይ ቤተ ክርስቲያን አገልግሎታ ብምልአት ንኽቅጽል ኣብ ትሕቲ ሀገረ ስብከትና ዝርከባ ኣብያተ ክርስቲያናት ናይ ፈለገ ህይወት ትምህርቲ እናተምሃሩ ዝነበሩን ዘለውን 10 ህፃናት ብፁዕ አቡነ አትናቴዎስ ናይ ዲቁና ማዕረግ ተቀቢሎም እዮም ሓምሻይ በእምነት ምስ መስሉና ትካላት ተራኺብካ ንመንበረ ሰላማ ምፍላጥ ልምዲሉ ምልዋጥ ከምኡውን አድላይ ዝበለ ሓገዝ ምርካብ አድላይ እዩ በማለት ብፁዕ አቡነ አትናቴዎስ በዓል መጋቢት መድኃኔ ዓለም ንምብዓል አፖስተል መንበሩ መድኃኔ ዓለም ቤተክርስቲያን ተረኺቦም በዓል አኽቢሮም ንሓደ ህፃን ናይ ዲቁና ማዕረግ ሂቦም ቀዲሶም ደቆም ቃለ ወንጌል ምህሮም ቡራኬ ሂቦም ድሕሪ ምዝዛም ምስም ማሕደሪ ፖስተል መንበሩ መድኃኔ ዓለም ናይ ሀገረ ስብከት ጸሓፊ ሊቀ ጠበብቲ ኤርምያስ ንበዓል ምስተረኸቡ ካልኦት አቦታት ብምዃን ብቆፀሮ አፖስተል ዝርከብ ሄሌኒክ ኮሌጅ ሆሊ ክሮስ ግሪክ ኦርቶዶክስ ስኩል ኦፍ ቴዎሎጂ ብምኽያድ ኣብ ልዕሊ ወገናትናን ኣብያተ ክርስቲያንን ዝተፈጸመ ሕጂ እውን ብሰላሕታ ዝቕጽል ዘሎ ጭካነ እውን መንበረ ሰላማ ናብ መንበሩ ከም ዝተመለሰ ድሕሪ ምርዳእ አድላይ ዝበለ ሓገዝ ንኽገብሩልና ብፍላይ ድማ ምስ ቅዱስ ፍሬምናጦስ ሰባ ሰላማ ከሳቴ ብርሃን ስጡም ዝኾነ ረኽቢ ንኽህሉን ንኽጽልን ብዙይ ድማ ልምዶም ንኽካፍሉን ናይ ነፃ ትምህርቲ ዕድል ፍሪ ስኮላርሺፕ በቀጻልነት ከመቻቹልና ዘትዮም እዮም ይዝትዩውን ኣለው እቲ ረኽቢ ድማ ቀጺሉ ተስፋታት እውን ኣሎ ሻርሻይ ብዝተፈላለየ ምክንያት ስደት መማረፂ ገይሮም ዝተፈላለዩ ግዜ ብኢድ ጨካናት ኮነ ካብ ባሕሪ ጥሒሎም ህይወቶም ዝሰኣኑ ናይ መንፈስ ቅዱስ ደቅና ሀገረ ስብከትና እንቶም ዝሞቱ ፈጣሪ ንነፍሶም ዕረፍቲ ክህብ ብህይወተ ስጋ ንዘለዉ ቤተሰብ ከጽናዕነ እንዳማሐፀነ መግለጺ ሓዘን እናውፅን ኣብ ዓድን ዘለዉ መናእሰይ ደቅና እውን ኣብ ዓዶም ሰሪሖም ንኽልወጡ ስደት ጽቡቕ ከምዘይኮነ ኣብ መግለጺኡ እንዳመሃረ መጽኡ እዩ ሻዋይ ኣብ ሀገረ ስብከትና ካብ ዘለዋ ኣብያተ ክርስቲያን ሓደ ኣብ መካነ ሰላም ቅድስት ማርያም ቤተ ክርስቲያን ሃሪሰንበርግ ዝነበረ ዘይምርድዳእ ናይቲ ደብሪ ሰበካ ጉባኤ ብዘቕረቦ ሕቶ መሰረት ብዙም ኢሉ እውን በአካል ብምኽያድ ብዕምቆት ርዩ መርሚሩ እቲ ክፍተት ዓብይ ከም ዘሎ ነፂሩ ነቲ ዝነበረ ክፍተት ውሕልል ብዝኾነ ምምሕዳራዊ ጥበብ አልዩ እታ ቤተ ክርስቲያን አገልግሎታ ከይቋረጽ ምእመናን እውን ንላዊሲኖም ከይውተኑ ንመልአከ ሰላም አባ ሄኖክ ናይቲ ደብሪ አመሓዳርን አገልጋልን ገይሩ መዲቡ እዩ ሻምናይ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝርከብ መካነ ህይወት መድኃኔ ዓለም ቤተ ክርስቲያን ንአገልግሎት ዝጥቀመሉ ዝነበረ ቦታ ምስቲ ህዝቢ ብዙሓት ዘይከኣልን ካልኦት ፀገማት እውን ዝነበሮ ብምዃን ንነዊሕ ግዜ ዝሓሸ ቦታ እናደለየ ዝነበረ እንትኾን ናይ እግዚአብሔር ፈቃድ ኮይኑ ልዕሊ 500 ሰባት ክሕዝ ዝኽእልን ዝተማልአ መገልገሊ ክፍልታት ዘለዎ ንልዕሊ 250 መካይን እውን ደው ዘብል ዝኽእል ፓርኪን ንቅድሚት እውን ብዙሕ ስራሕትታት ክስርሐሉ ዝኽእል 5 ሄክታር ሰፊሕ መሬት ዘለዎ ተገዚ እዩ ዓብይ ዓወት እዩ ቤተ ክርስቲያን 5 ሄክታር በአሜሪካ ማሓዝ ማለት እንታይ ከም ዝኾነ ይረዳና ኢን ሚሊየንስ እዩ ዶላር ማለት እዩ ስለዚ ንቤተ ክርስቲያንና ንመንበረ ሰላም ዓብይ ተስፋ እዩ ንቐጻላይ እውን ናይ ብዙሓት ሊቃነ ጳጳሳት ምዕረብ ዝኸውን ቦታ እዩ ብፁዕ አቡነ አትናቴዎስ እንኳዕ ደስ በሎም ልዕሊ ኩሉ ድማ ብፁዕ ቅዱስ አቡነ አቡነ ማትያስ ከይዶም ዝዓርፉሉ እዚ እውን ፍቲ በረከት ዝነበሩሉ ዝባረኽዎ ባሪኾም ምስ ብፁዕነቶም ምስ ብፁዕ አቡነ ቄርሎስ አቡነ አትናቴዎስ ኮይኖም ዝባረኽዎ ቅዱስ ስፍራ እዩ ቀደም እውን
ቅዱስ አቦና ናይ መጀመሪያ ቤተ ክርስቲያኖም ዘገልግሉን ዝነበረ ቤተ ክርስቲያን ስለዝኾነ ናይዚ ቤተ ክርስቲያን ዕብየት ናይ ትግራይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ዕብየት ዝብል እምነት ስለዘለኒ ብፁዓን አቦታትና እንኳዕ ደስ በለኩም ክብል ይደሊ ብዝኾነ ብዝኾነ ድማ ብብፁዕ ቅዱስ አቡነ ማትያስ ፓትርያርክ ሊቃነ ጳጳሳት ዘኢትዮጵያ ሊቀ ጳጳስ አክሱም እስራን 6 ሐምሌ ዝተፈጸመ እንትኾን ቅዳሴ ቤት ድማ ብፁዓን አትናቴዎስ ናይ ምስራቅ ሰሜን አሜሪካ ሀገረ ስብከት ሊቀ ጳጳስን ብፁዕ አቡነ ቄርሎስ ናይ ምዕራብ ሰሜን አሜሪካ ሊቀ ጳጳስ ተረኽቡሉ ተኸቢሩ እዩ ኣብዚ ቤተ ክርስቲያን ንብርክ ዝበሉ ዓመታት ብትግሃት ዘገልገሉን ገንዘብ ብምውፃእ ዝደኸሙ ማሕበረ ምሃናት ምእመናን ዓብዪ መንፈሳዊ ተሓጓስ ተሰምዖም ብምዃኑ ናውዚ ንዘብፅሖም ኣምላኽ ምስጋና ኣቕሪቦም እዮም ታሽዓይ ገንዘባዊ እቶት ብዝምልከት ኣብ ከይዲ ስለ ዘለና ንቕድሚት ክግለጽ እዩ እዚኦም ኣብ 2017 ዓ.ም ዝተሰርሑ ጽቡቕ ስራሕቲ እንትኾኑ ዘጋጠሙና ዕንቅፋታት እውን ነይሮም እዮም ካብቶም ዘጋጠሙና ዕንቅፋታት ሓደ ብ2014 ዓ.ም ብኣብዝሓ ተጋሩ ዝተገዝአ ናይ ቦስተን መንበረ መድኃኔዓለም ቤተ ክርስቲያን ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ሲኖዶስ ካልኢት ተጋሩ መንጢላ ናይ ባዕላ ንኽትገብር ከሲሳ ብወገንና ድማ የለን ንብረትና እማ ኣሕሊፍና ይንህብን ብምባል ብዙሕ ዝደኸምናሉ ካብ መንበረ ሰላማ እውን እንተይቀረየ ናይ ደብዳቤ ድጋፍ ዝተገብረሉ እዩ ይኹን እምበር እቲ ህንፃ ክግዛእ እንተሎ ብኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ስም ስለ ዝነበረ ንብፁዕ ቅዱስ አቡነ ማትያስ ቀዳማዊ ፓትርያርክ ሊቃነ ጳጳሳት ሊቀ ጳጳስ አክሱም ሓዊሱ 11 ናይ ኢትዮጵያ ጳጳሳት እዚ ህንፃ እዚ ክግዛእ እንተሎ ብኢትዮጵያ ስም እዚ ብደንብ ሓዝዎ ብጣዕምና ዓብዪ ቻለንጅ እዩ ብኢትዮጵያ ስም ስለዝኾነ ንትግራይ ኦርቶዶክስ መንበረ ሰላማ ኣይግባእን ኢሎም ጽሒፎም ፈሪሞም ናብ ቦስተን ቤት ፍርዲ ብምስዳዶም ውድቂ ተገይሩ ዝነበረ ክሲ ከም ብሓድሽ ተቐስቂሱ ከሰስትና እውን እቲ ንብረት ናይ ኢትዮጵያ እዩ ናይ ኢትዮጵያ ሲኖዶስ ቅዱስ ፓትርያርክ አቡነ ማትያስ ሓዊስና ኣና ሂውና እዩ ብምባል ኣትዮም ይገልጹ ኣለዉ ብርግጽ ንብረትና ተሓዲግና ኢድናን እግረናን ዓጻጽፍና ሱቕ ኣይንብልን ዝከኣለና ኩሉ ክንገብር ኢና መንበረ ሰላማ እውን ከም ትማሊ ኣብ ቦስተን መንበረሉ ማሕበረ ካህናትን ምእመናንን ከምኡውን ምስ ሃገረ ስብከትና ብጸሎትን ብምምሕዳርን ሓገዝን ኣብ ጎንና ከም ዝስለፍ እምነትና እዩ ይብል ወስብሃት ለእግዚአብሔር ብምቕጻል ካብ ምስራቃዊ ክፍለ ግዛት ሰሜን አሜሪካ ሃገረ ስብከት ንመንበረ ሰላማ ገንዘብ ኣታዊ ዝተገበረ ብፁዕ አቡነ አትናቴዎስ ክሕግዙን እዮም ኣብዚ ብደም ስለ ዘይረአ ወይ መልአከ ምሕረት 2,415,000 ይኸው ንብፁዕ አቡነ መርሃ ክርስቶስ የርክቡልና ብፁዕ አቡነ ኣብዚኣ እኳ ጭብጨባ ተድልያ ኣይመስለኒ ብደም ገይሩ እሺ ይቐጽሉ ሓጸርያት ተዓጽፈልኩም ትያ 10 ደቂቃ ናይ ምስራ ማዕከላዊ ሰሜን አሜሪካ ሀገረ ስብከት ዝተገልጸ ተመሳሳሊ እዩ ሓድሽ ስለ ዝኾነ ሊቀ ጉባኤ ዳክልተ ዓመት ገይሩ እምበር 2 ዓመት ናይ ገበረን ኣይገበረን ሃገረ ስብከት ሓድሽ እዩ ገና ኣብ ምኸተ ንሓገዝ ዝነበረ ስለ ዝኾነ እቲ ህዝቢ ሕጂ እውን ኣብ ፀገም ዘሎ ስለ ዝኾነ እቲ ህዝቢ እተን ኣብያተ ክርስቲያናት እውን ደካማ ስለ ዝኾና እተን ዘለዋና ኣብያተ ክርስቲያናት ክልተ ኣብ ቨርጂንያን ኣብ ሜሪላንድ ማለት ሕጂ ዲሲ ነይሩ መድኃኔዓለም ተሓድሽ ዝተገዘ ቤተ ክርስቲያን 5 ሄክታር ሜሪላንድ ይኾኑ ዘሎ እዚኣተን እየን ናኻልኣይ ድማ በፍሎሪዳ ደብረ ገነት መድኃኔዓለም ቤተ ክርስቲያን ተገዘ ቤተ ክርስቲያን ኣለና ኣብዚ ዝተረፋ ዘለዋ ኩለን ኣብያተ ክርስቲያናት ያው ከራይ ዘለዋ ንእሽትያት ካህን ሓደ ካህን ዘለወን ነቲ ካህን እውን ዓቕሚ ንእለት ጉርሲ ዝኸውን ንገዛ ከራይ ዝኸውን ዘይኽእል ኣብያተ ክርስቲያናት እየን ዘለዋና ናብ 8-9 እየን ዝኾና ተባዕተን እውን መንበረ ሰላማ ብሓሳብ ድግፎ ኢና ግን ምስ መንበረ ሰላማ ኮይና ክንቀጽል ግን ያው ጋና ኢና የተደለናን ዝብሉ ተጋሩውን እኒውና እዮም ቅድም ሊቀ ጉባኤ ከም ዝገለጸዎ እንኳን ዳብ አሜሪካስ ኣብዚ ዘለና የተቐምጥና እየ ዘለና እውን ተይቀረየ ኣብ ትግራይና ማለት እየ ብዙሓት ነቲ መንበረ ሰላማ ከፋለጡን ህጉን ስርዓቱን ክኽተሉ ካተላ ዘይከኣለ ኣብያተ ክርስቲያናት መብርሒ ዘይበዝሐን ከም ዘለዋ እውን ስለ ዝሰምዑ ምእማን ኣብኡ ዘለው
አዚዞም ዘይተሰውለስ ከሚገርኩም ምን አናት እዝዝና ኢትዮጵያ እንዲን ዝብላ አክሱም ጽዮን ጀሚሩ መቀለውን ኮሙ ባጠቃላይ ገጠር ከናውን ጳጳሳት ዘይፈልጥ ህዝብ እንዲም ዘለው ዝብል ህዝቢ በዚ ምክንያት ያው ተስተዋጽኦ አብይ ጻና ይዘለናና ታሪካ ጎይ ዘለዋ አውዚ ክጸረለዎ ተመምርሒና ኩሉ ባጻሕ አለዎ ህዝቢ በዚ ተስፋ ይቆርጸለውና ይኸደናለሁ ብዙሓት ሰባት ናፍተም ጎራብተና አብያተ ክርስቲያናት ይኸደለው ሓደ ነገር ከነገርኩም እየ ብጻውነ ሰላም አይፈልጥዎም እዮም ሓደ ቀንጌታ አማኑኤል በርሄ ዝበሃሉ ወድሚቴ ሓሙሽተ ዓመት ነይሮም ብጣዕሚ ቅዱስ ዝኾኑ ዝዛረቡ ራእይ ዝርእዩ ወላዲ እዮም ነይሮም ኣብቲ ዕለቶም ተምር ዝተገበረ ተኣምር ኣሎ ሕጂ ኣብ ኪዳነ ምህረት ናይ ኢትዮጵያ ቤተክርስቲያን የገልግሉ ነይሮም عارفهم قدامي أمي تحمشت عمتهم تم كائنات في زغال بيت كريستيان فاتح حمام كركوني ورنجيني أو ما نقر قبل على بيت كريستيان نان كي يخون أب عليه ونيله تعددهم هجو كاتين سلز خونة هجو أفتح مقابر كيده نعاي سلز رأيو نيمن ورا سلامة أبويلهم شو من تقاينات نتاس كارين دوري يومو تيقورو خيرهم من القصات يوم كائنات يوم ممرانيوم سواكيان وانجيليوم عسكرينا قاتي كاريس كي يروم يعقمنا قم زلو أبوتاتنا عليك أونتي فلتوه نحنا جن نو أتوينا قم بحث اللي عنبل سلزوي بوزي مغنيات تهزبنا وني قد أن اللمو من ورا سلامنا خط انكرلان دلينا سلزي كمتي كلنا هجور سكات أتاوي يلن ذرخوني نجار يلن برجس هجر سكات incorporate كيدو بهجاوي متمزجيو نبقى عن كون تقول اللوو حد ممنان بذلك كسرنا مالتيو جنوزي تعرفون وتصدق دوس جواركس بيت كريستيان ذكر الله بيت كريستيان ممنان حتيته 15,000 دولار أواز يوم ترى إيدي كبيرة خير سلسلة كوبام ياو كلت مليونين 4,410 أطاوي يرلو مال بوزينا نمبر أفتح جرسكات كم زكاني فلتنا نحن أقول نائلة تقرصون رخولو نجاريلن ننادي قول رخولو نجاريلن فلذي كنان وده في تويت تسفنا مو كم تيقولنا عبد الجزلنا بوتات ما خيرنا تهاجر سكات تنكرن أتوخن كبرنا نقص على جزية نيشتى يامو وزي خلني زي بيقول كويت يروشاليم كساب تركي زلو زكاللي اتي مبزحتو سرحتنيا كاوزينا تسدد زخر زلو من سينا زنبرلي سلازي اغاطام خوينو اذا هاجر سفكزيو بصونو تماونا اتناتيوس فقاد بصراحه مكايدنت اني ازمرحو او نز صبو كون خالي نجر بتطيعون اني سلازي نصابت ملكت كلت 3 دقيقه طراي أب دبي بيت كريستيان لنا أو كويت بيت كريستيان لنا أب يروشاليم بيت كريستيان لنا أب قطر ون بيت كريستيان لنا إنكبل إنكله بحقي بزيمنهم مغنيات هنسا بيت كريستيان كخونس هنسا دك سبات هنسا بيت كريستيان سريحنا أبز حالفة 5 عامات بزجر ملكو بزوحات نفسها زدحانلو هاجر سبكتي قدمت هاجر سبكت نزي حلافينة وسيدو بخلتش عن 10 عامات مرة جميرو أمول عالم نزركب حزبنا ناي ديجيتال ميديا تتقيمو ناي زوم بلاتفورم فطيرو حلافينة وسيدو زجمرو ناي دينبر هامرو كاتيدرال كدان مرة أنا زلخو بيت كريستياني بزمن كورونا تنجمرون تلنان مجمر أموان لعل 35 شح عبالاتي آتونا نيرم مالتيو سلازوخوانا بزقر ملكعون تيتوارس كسابت هاجر سبكت زقاقوم أصنحين أيو خاو تدبر دمان هاجر سبكت أركيو مالتيو تبلاتفورمو وانت هزبو من كم زل ركيو كلهم موزل لهم بس أنا بوتات فلتوهم يخم دقهم أما أخلاي مبرع زركاو
دقنا عبز سعزيو نبيت كريستيان لعل كلنا تنقيقهم زفلوا طلا ساعاتيو تاي مالتي نسو أما عالتي سلسة بروغرامين أنا نقبر سلسة بروغرام نقوه كأتري مشات كل جزء سبعة نجيو صلاتي بس كأتري تمرتيو نقوه تمرتيو الله استوعبوا استفلوا ممران كابت جراين كوسان بنسعة أنت يتقارص كسب حزن حمشت عامت تخايدو حزي لو مفكرنا مننا دقناو بلي كدان حديث كدان زردهم ترايك يخونس تمرتوا وقتن مصحف منقساتن بترጓም يزمهارلو ግእዝ ዘንብባ ውዳሴ ማርያም ዝደግማ ደቅና ንሕዋተና ናብ ማእኸላይ መብራቕ ተፈጢሮም እዮም ዞም ኩሎም አውዚ መጽዮም ተክሊል ትፍጽምሎም ዘለኹም አው ተማሂሮም ወዲኦም ዝመጹ አጽፊፎም ዝመጹ እዮም ንመንበረ ሰላማ ድማ ልዕሉ ኩሉ ዕጥቂ ኮይኖም ዝቃለሱ ዘለው ንሳቶም እዮም ኣብ ትግራይ ንስተፈናቀሉ ይኹኑ ንመንበረ ሰላማ ይኹን ኩሎም በባዓቅሞም እንተናኣሰው ወርሒ $100 አታው ዝገብሩ ደቅና ማእኸላይ መብራቕ ተፈጢሮም እዮም ቤተ ክርስቲያን ዝበልኳ በዘመን ሐዋርያት ዝነበረት ቤተ ክርስቲያን እዚያ ያንዚን ዘረና አምላክ ክብር ምስጋና ይግባ በህይወታይ ቤተ ክርስቲያን አገልግለ እየልን ተተዛሪባ አነፍታ ዘሐለፈት 5 ዓመት ጥራያ በቃ ናተይ ናአናውነ ምህሮ ምን አዮም ሰኩን ጎውን ገይሮ ምን አዮም ቤተ ክርስቲያን ክንፈልጥ ገይሮ ምን አዮም ብዙ መሰረት በተኸታታሊ ለማንቱ ተማሉውን نزاخل تور حتراي تفليمبر كلهم لقاونتنا كلهم تمرت يقصلوا يمهرلو ببيت كريستيان درجه بهنصا بيت كريستيان ترغن او كاتار ناي اورثودكس تواري بيت كريستيان تግራይ بيت كريستيان تمسريتا بتنعدي حقن سرعاتن مسرت تفقيدو بصو ابونا اون اتناتيوس كلت غزي تملاتسم ممحادر شيمم كهنات واغيرم انا ول كيد نيره تختيله تايز مسل بيت كريستيان لعل 10 زغون خانات بأمائز قصر حزب كريستيان أو قطر كمتا أب أفريقيا تمسرتنا يبصو أمنا كيرلس بيت كريستيان كما أتمثل بيت كريستيان تمسريت الله أو قطر مالت يبعد الإسلام قطر تنملت لنا أنت أين نمرزل لنا كنردنا له حزب تشالنج يخزار أبدو وايزني حزب كريستيان بمنبر سلامة عسل من سي ودر يقول كلهم ناي بعلتنا ناي منبر سلامة بيت كريستيان كلنا نقول مشيتن يطيقونالو باكالون كينارينايو عبي صقم ግን እንያና عبي صقم منبر سلامة بتني عدي حقن سرعات مسرت فقاد وصيون خيسرح امباسي ناي بعلتنا سلازيبنا بيتي امباسي غيركا سلازخيد اب دبي بزي حقي بيت كريستيان كتمسرتها يتخيل ስለዚህ እንታይልናዮም በብዘለኹም በበዳራሽኩምና ተአከውኩም ጸሎትና ተገበረኩም ጽንሑሞ ጽባሕንጎ ወግሕዩ ምስናይ ግብጽ ቤተ ክርስቲያን ዝምድና እንድሕር ፈጢሩ ናይ ግብጽ ቤተ ክርስቲያን ተፈቂዳትና ጸገም ይብልና አምናይ ግብጽ ቤተ ክርስቲያን ግን ከይድና ከይንግልገል ከይቆርቡ ደቅና ከይቅድሱ ወይም በበዓልተም ከይግልገሉ ካህናት ኣለውና ንዚአቶም ቦታ ከይትህዎ ሚላ ትጽሕፍ መን ያደብዳቤ ናይ ኢትዮጵያ ቤተ ክርስቲያን ናው ኩለን ጽሒፋ ማለት ናው ግብጽ ብፍላይ ግብጽውን በአካል ከይድና ዘራሪ ብና ያሚና ካብ ኢትዮጵያ ካብጽኦ ቅዱስ አቦና አቡነ ማትያስ ሓግዙዎም ዝብል ደብዳቤ ክሳብ ዘይመጸና መስአቶም ክንባሰይ እንደልኒ ኢሎም ና ብግልጽ ቋንቋ ማለት ስለዚ ኣብ ዱባይ ሓደ ቤተ ክርስቲያን የድልየና እዩ ናይ ኢየሩሳሌም ጉዳይ ክትፈልጥዎ ዘለኩም ይካኣል ቤተ ክርስቲያን ብዙሓት ሊቃውንቲ እዮም ዘለውና ይካኣል እዩ ነገር ግን ቤተ ክርስቲያን ዘይተመስረተሉ ዋና ምኽንያት ብጥበብ እዩ ሓደ እቲ ገዳምና ናይ ባዕልትና ገዳም ስለዝኾነ ኣብ ክርክር ስለዝነበረ እንድሕርና ንሕና ቤተ ክርስቲያን መስሪትና እቶም ኣውዝኔዎት ንሕና ዝመስረትና ቤተ ክርስቲያን ተጠቂሞም ናብ ሕጊ ወስድዎ ስለዝኽእሉ ክሳብ ዝስተኻኸል ይጽናሕ ብዝብል ብምርድዳ ምስተመኡኖ ሊቃውንትን ቦታትን ብምርዳን ክነጽንሖ ጌርና ኣለና ነገር ግን ብዙሓት ካህናትን ሊቃውንትን ኣለውና ብፁዓን ቦታትና ንኽትኸድዎም ንኽትጉብንይዎም ብጣዕሚ እዮም ዝጥይቁ ፈቃዳትኩም እንድሕር ኮይኑ ነገሩና መንገዲ ክነመቻችወልኩም ከይድኩም ሪኢኹምዎም ኢየሩሳሌም ተሳሊምኩም ንኽትመጹ እግረ መንገዲ ከረጋግጽ ይደሊ ስለዝኾነ ኣብ ማእኸላይ መብራቕ ዘሎ እዚ ይመስል እንትብል ተለኹ ግን በእውነቱ ብሓቂ ንጎን ምሸትን ካብቲ ጉባኤ ብጸሎት ኣስተምሮ ዘይፍለይ ብጾቦና ኣቡነ አትናቴዎስ ዓብይ ምኽርን ሃቡ ብዙሓት መናእሰይ ናብ ክርስትና ህይወቶም ክምለሱ ኽኢሎም እዮም ኣበይ ኮይንኩም እዮም ዝመሃሩ ዓረብኛ ኢልኩም ጠይቁን እዚኣ ኩሎም ናብ ሽንቲ ቤት ይኣቱ ሽንቲ ቤት ቆሊፎም እዮም ብስልኮም ሰምዑ
زمن ديوقلطيانوس زنبرت بيت كريستيان كاتاكوم تخوينات حابيات مهار زنبرت بيت كريستيان يا زلتنا ግን ተአምር ይጽናዓቶምና ንኽትወርዑሎም ንኽትበኑሎም ይደሊ ኣብዚ ኣገልግሎት ተሳትፎ ዝገብሩ ደቅና ማሕበራት ኣሎ ብቅዱስ ያሬድ ስም ማሕበር ተደራጀው ዓብይ አስተዋጽኦ ዝገብሩ ብድንግል ማርያም ቅዱስ ገብርኤል ተደራጀዮም ዝሕግዙና ዓብይ አስተዋጽኦ ዘለዎ ማሕበራት እውን ኣለውና ንኣቶም ምስጋና ክትብለይ ብትሕትና ይሓትት ማእኸላይ ምብራቅ ዝይመስል ተስፋ ይገብር ድሕሪ ዓመት ኣብ ዱባይ ምዕረፊት ትኾነኩም ቤተ ክርስቲያን ከም እንሰርሕ الشياننا لمقوائي وذهبنا من ريبورت أوروبا ريليجيو بسوان أبو كليكان باباسات بركاتكم يبصحني كبران أبو منقصات لكاون تبت كريستيان ممهران وانجل ناي سنة مجدة مزمران ناي سبكا قوي أبالات كلهاتكم طال الله بزي علتن بزي ساعتن أفتو عبي قوي يسترخوكم كلهاتكم مجمريانا اكزيابير سلامتا يبصحاكم يبل انكو عكاب كل التشحن 10 شوعتن متى مراتنا كل التشحن 10 شمونتن زمن قدس مارقس بسلام أبصحنا أبصحكم نابلكو يوصل أو أرثوذكس توحدة بيت كريستيان تجراي نايملا أوروبا هجر السبكت عمتاو سبساب سراح كل التشحن 10 شوعتن وزن البزو بايك زركبني كله أميرا انزا إيهالي بيت كريستيانات أبرئسي إزي كله خاء أتي بزرعة كلن أبيات كريستيانات زلني حاليتن بب معالتو يجن غني أرلو انكال آي قرنتوس 10 حادرة سلام شمونتن بصو أولا مرها كريستوس وانا سبسابي قدوس سينودوس أرثوذكس توحدة بيت كريستيان تجراين ليكا باباس هاجر سبكت مراق أوزوا عدقراتن بصو أولا أرقاوي وانا صحافي قدوس سينودوس أرثوذكس توحدة بيت كريستيان تجراين ليكا باباس هاجر سبكت كندان بصوان أبو ليكان باباسات زخبركم فسمت سراح مكايبتي سراح أهجر سبكتات نايمن فساوي كوليجي دينات كم أول مؤمناننا مؤمنات دحريتي قبل علي حزب تجراي تأوج جنوسايداوي كنات بإግዚአብሔር ቅዱስ بناي 4 يوم بصوان أبو لكان باباسات مريحنت كم أول تجهاتن لكاونتن مؤمنان سعري أرثوذكس توحدة بيت كريستيان تجراي عرسا إنكي إلى دحر متنخارا أو استعدن وسأن توسختي بصوان أبو لكان باباسات تشيمهم أبز التفالالي وكفلات علامات نزركو مؤمناتن نكحلو تمديوم هاورياوي أقلقلت كابز جمرو إنه كالآي عامتو وقصيرو اللهم بزي مسارات دما بصو أبونا أونا إفريم لك باباس هاجر سبكت ملا أوروبا كوينوم بقدوس سينودوس أرثوذكس توحدة بيت كريستيان تجراي تمديوم كابز مسلو علت جميرو كم مسرتها جميرو أتي حدش هاجر سبكت متنخارن عامين علاين بركت زبالو من فساو سرحاتي تسرحهم يوم أزيد ما نايز حالة عامة خلت الشحن 16 سبساب سرحتي هاجر سبكتنا أو قدوس سينودوس أرثوذكس توحدة بيت كريستيان تجراي أبناء تكنتي ركبة كهنات قوائي أبرئس أدبارات وقدامات أقسم سيون بأكال قريب يوم زي عمتها سبساب زي أب نقربلو وان أملا علمن عدنان دمسي طرنت زبزحلو تمزابلتي وقناتنا نلعلي حمشت كرمتي أبكندا أبزنبرولو حدنا تقارو تفتنو خلت حوات نعرصهم نمكتال سيفهم أبزو سحللو موتن مجويتن مسمع لمد أبزو خنلو من آسي دكنا بسنكس إن السراح
ስደት መሪጾም አደዳ ባሕሪ አብዙ ኾንሉ ፈሪሃ እግዚአብሔር አብዝነከየሉ መንግስታውን ሃይማኖታውን እውን ክንድቲ መራሕቲ እውን ክንድቲ ክንሰርሖ ዝግባአና ብዘይ ምስራሕና ዝነበረ ክብርን ተቐባልነትን አብዝነከየሉ እዋን በሓፈሻ ደሓን አብዘለናሉ መድሕንን መንገዲ ድሕነትን አብ እናናድየሉ እዋን ኮይና ዋላኳ እንተኾነ ከምቲ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ንኹሉ ነገር ብጸሎትን ልመናን ምስጋናን እቲ ድልየትናን እግዚአብሔር ምቕራብ ያቋረጽናን ከምዚ እንትንገብር ካብ ምጭናቕ ወፂና ተስፋ አብ እግዚአብሔር ብምግባር እቲ ካብ ኩሉ مستوعال لعل زخنا سلام እግዚአብሔር ንልብናን ሐሳብናን በክርስቶስ ኢየሱስ ከም ዝሕልዎ ብምእማንን ተወክልትና እውን አብቲ ቀረባ ዝኾነ ጎይታ ብምግባር ጸብጻብ ስራሕቲ እዚ ዓመት ነቅርብ ፊልጵስዩስ 4:6 አብ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ሀገረ ስብከት መላ አውሮፓ ሕጋዊ ሰውነት ዘለዎ መዋቅር ትካል ኮይኑ በብፁዕ አቡነ ኤፍሬም ሊቀ ጳጳስነት ዝምራሕን መንበረ ጵጵስን ድማ አባይ ብሪታንያ ከተማ ለንደን አብ ደብረ ብስራት ቅዱስ ገብርኤል ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ማእኸሉ ገይሩ አብ መላ አውሮፓ ዘለዋ ናይ ትግራይ አብያተ ክርስቲያናት ዝመርሕ እዩ መዋቅራዊ ቁመና ሀገረ ስብከት መላ አውሮፓ እንትን መልከት አብ ትሕቲኡ 5 ወረዳ ቤተ ክህነትን 23 አብያተ ክርስቲያናትን ዝሓዘ እዩ እተን ወረዳ አብያተ ክህነት ድማ ሓደ ወረዳ ቤተ ክህነት ጀርመንን ፈረንሳይን ክልተ ወረዳ ቤተ ክህነት ኔዘርላንድን ቤልጅየምን 3 ወረዳ ቤተ ክህነት ጣሊያንን ከባቢኡን 4 ወረዳ ቤተ ክህነት ስካንዲኔቪያን 5 ወረዳ ቤተ ክህነት ስዊዘርላንድን ከባቢኡን አብ ክልተ ሽሕን 17 ካብ ዝተሰርሑ ዓበይቲ ስራሕቲ ብመጠኑ ከም ዝስዕቡ ይመስሉ ሓደ ብፁዕ አቡነ ኤፍሬም መሪሕነት አብ ሀገረ ስብከትና ብዘለው ሶማያ ምሁራንን ውፊ ተሳትፎን ድሕሪ ብዙሕን ነዊሕን ናይ ሓደ ዓመት ጻዕርን ድኻምን فقاد أملاك كوينو صلوتنا حسابنا أول سميرو هاجر سبكتنا حقاو كوينو أب charity بملالي قصري charity reference number 10 حمشتم بمنجست إنجليز فقاد توحي وحقاو سبنا زلوا أكار كوينو تمزجيبو الله زي مالت أرثوذكس تواحد بيت كريستيان تجراي أملا أوروبا هوريوي أقولتها نقطة سالت حقاو سونت رقيبة الله مالتيو نزي عدل تتقيمنا دما مجمريا مسارة نزقنكم 4 يوم بصوان لكان باباسات أمسرتا سراح فسنت خوينكم زقلقلكم لكاونت نقعد دسولنا دسولكم كن من نفتو قلت أبتحتي هاجر السبكتنا زركبا مبزحتين አብያተ ክርስቲያናት ምስካልኦት አብያተ ክርስቲያናት ከፋለጣን ዝምድን ከሐይላን ዕውት ስራሕ ተሰሪሕ እዩ አብ አውሮፓ ይኹን አብ አውስትራሊያ ድማ ብብፁዕ አቡነ ኤፍሬም መሪሕነት ምስለ ዓለወት ሰመዚ መንግስት መራሕቲ ሃይማኖት አብያተ ክርስቲያናት ግሪክ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ካቶሊካዊት ቤተ ክርስቲያን አንግሊካን هندي أرثوذكسين كوبتيك أرثوذكس بيت كريستيان عبي زخنا سراح تسريح إيو 3 ببصو أبونا إفريم من أب أيرلاند زنورو مأمنان صعري أب هاجر أيرلاند أب خلت الشحن 10 شوعة ورحم يازيا كاب كاثوليكاويت بيت كريستيان أيرلاند توم أمانان بنصا زغلغلو هنصا بيت كريستيان ندبر بسرات قدوس جبريل أرثوذكس تواحد بيت كريستيان تግራይ توحيو እዩ نزي ببزح زحغوزنا አርኪ ቢሾፕ ዴርመንት ታሪል ናይዋና ከተማ አየርላንድ ደብሊን ሊቀ ጳጳስን መሳርሕቶምን
بصو أونا تسفى سلاس يمدهن لكباباس هاجر سبكت عدقراتن كبابيون قوموس لدتا ماريام مقالة أبات ومبرهن كابل بيخنا مسجن فتو 4 هاجر سبكتنا ببصو أونا إفريم إنا تمرح بركت زبالو منفساوي سرحتن هاورياوي أقلقلتن إنها بيركب بفلاي كابز فتوى عدو تسددو أوسعي عدي زنبر هزبنا اتي أوست عدي زلو كنتات رئيو تسفى كيف ورس بصئنتهم أملا أوروبا زركبا عدتات إنا تزواورو بزي عرفتي دخيمني كيبلو أو كل أبيات كريستيانات بأكال إنا ترخو قديسون بمقراب منفساوي مقبلنا قال اغزيابيهر ويم كاسو كتوانجل بتقهات بمستمهار هزبنا حدنتو كتناخر بمهاركم اون بقال املاق بمصنعنا حوارياوي اقلقلت توهيو حمشته وصاي عدي ناي اقلقلت حسرت كم زلو زفلت كوينو أقلقالي كهن زين برن دارقا تعاسيان زنبرا خلت أبيات كريستيانات اتوم دياقوانات زنبرو كابسو أبونا سلطانة كنت تقبلهم اتن أبيات كريستيانات بقبؤ إنا مهارون إنا قلقولن أقلقلت إنها ونيركبو كم أون أبها قرس سبكتنا بغزياونت زغلغل كاهن ابو زيبلنا حد ابيات كريستيانات بصو ابونا بعلوم اناخدو بتوساخ دما اب هاجر سبكتنا كابزلو ابوتات بمدابن نساتهم اون زهاو مبرحن لاختنا تقبلوا اغلغلت كرهبا تغيروا الله شديشته بتوساخي حزبنا ببزلو زتولدو حسانات تمقلو كابزي عالم بأكال سقا زتفلينا صلة فتحات زفصملو بيت كريستيان مسفحفاح والثاني سلزخونا أب عامت خلت شحن عسات شوعات دما توسختي كلت حدشتي أبيات كريستيانات خفيتنا اللوا ها مسكاي حزبنا مدهاني عالم أورثودوكس تواحد بيت كريستيان تግራይ ግላስኮ ስኮትላንድ ዩናይትድ ኪንግደም ለምስራቅ ፀሐይ ቅድስት ኪዳነ ምህረት ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ፍራንስ ጣሊያን የን ሸዋዓተ አብ ሀገረ ስብከት አውሮፓ ዝርከባ አብያተ ክርስቲያናት አገልግሎት ንምጥነኻር ንምዕባይን ድማ 4 ማዕረገ ቅስና 37 ሲመተ ድቁና بدمر 41 كابصنتهم سلطانه كنت تقبلهم اغلغلت امها بيركبوا شمونته مستفعلاليو مسحلفتي يونيفرسيتين كوليجاتن حلفتي ركبات بمغواز تجمروا عبيتي ركبات تغيروا كمزلو እና ገለጽና ንግዚኡ አፍሳመ እስካብ ዝበጽሑ ሪፖርት ካመግባር ተቆጥይብናለና አፍሳመ ዝበጽሐ ከም አብነት አብ ስዊድን ምስ ቅዱስ አግናጢዮስ ኦርቶዶክስ ኮሌጅ ብጽነቶም ብዝገበርዎ ጻዕሪ ክልተ ብዶክተሬት 4 ድማ በማስተርስ ካብ ቅዱስ ፍሬምናጦስ አባ ሰላማ ከሳቴ ብርሃን መንፈሳዊ ኮሌጅ ዕድል ተዋሂቦም አብ መጅማር ይርከቡ ተሻዓተ በተማሳሳሊ ወልደ ክህነት ኩሉ ጊዜ كمهارون عرصم كبقعن إلوون اتي زمن زطلو فلتاتن خئلاتن كون يقبع كابزبل رأي بمقاس اب سويدن مسقدوس اغناطيوس منفساوي كوليجي بمتحبار اب هاجر سبكت اوروبا نزركو كهاناتن مؤمنانن زوهاب او استحاد عامت زودا منفساوي محدرا بيتكريستيان زبل سلطنا بنصا زتفقدو كوينو العلي 7 تمهارو كهاناتن مؤمنانن تمزغبوم تمهرت جميروم አለው 10 አብክልተ አብያተ ክርስቲያናት አመንጎም እመናንን ካህናትን ዝነበረ ዘይምርድዳ እውን ብትዕግስትን ብልሃት ብስተመልኦ አሰራራሐን ናብ ሰላም ተመሊሶም አብ አገልግሎት አለው 11 አብ አባይ ብሪታንያ ከተማ ለንደን ምስ ቸርች ኦፍ እንግላንድ ወይ ከዓ ናይ
أنجليكان باباس أبلندن زنبرو مأمنان بمتحبار محزنتاوي ركبات تغيرو صبوق تسفا زلو كيادتات يخيد كم زلو نقلت نفتو بحافشا هجر سبكة أوروبا أرثوذكس تهرب كريستيان تجراي بعالم كتفلت مسكالوات ناي إمنة تكالات تقاراربا كسرحن ناي تجراي جونوسايداوي كونات ون بعالم أفلطو كرك بزوح سعري يقبر كم زلو نقلت نفتو هاجر سبكة ملا أوروبا زلو وصدمات يقتمو زلون فتناتات انقفاتاتن هذا هاجر سبكتنا اسكاب حزي منم باجت يخون فاينانساوي اتاوي يبلون بزي مخنيات دما بصو ابونا ابوني افريم منبري غزان سراح من قساقس يزخون باجت يخون محايا سلازي بلوم اسكاب حزي بناي بعلوم صاري اب حنتيناي كاثوليك بيتكريستيان نسبلت غزا ايوم تسقيعو ينورو زلو كلت ناي تግራይ ቤተክርስቲያን ኣብ አውሮፓ ከይትንቃሳቀስ ናይ ኢትዮጵያ ቤተክርስቲያን ኣብኡ ዘለው ልኡኻታ ኣቢላ ብዙሕ እንቅፋታት ትፈጥር ኣላያ ይኹን ዳ እምበር ርክባትና ብጥበብን ብብልሃትን سلن خدو ولا قا بزح فتنان انقفاتن بزي مخنيات انتبصحنا نغورو بزلنا تنقاق كساب حزي سرحنا تطو كيبلنا ام مسرح نركب نقصالي اون اب حيل املاخ بمتممان اغلغلتنا اطناخرنا كم نقصل خنجلس نفتو مسغانا نلعلوت امرار قدوس اغناطيوس منفساوي كوليج سويدن أملا أوروبا نزلوا لقاونتي كهنات دياقونات مؤمنان نسرع فسمتي أرثوذكس تهرب كريستيان تجراي هاجر سبكت ملا أوروبا جزئهم من جنزبهم من سويهم هاجر سبكتنا حقاو كينو بشارتي كمزجب زجبر وزي تحلل سعري لباون من فساون مسكانا نحن قرب نفتو بصو أبونا أملا أوروبا نابزلوا ناي تግራይ أبيات كريستيانات كلن هزوم نخبارخون نحاورياوي أقلقلوتن أبزقبرو وقعزتات كم من قد أير وي إيربورت جميروم اسكاب بيت كريستيان تقبر اللهم دموق أقبابلا ناي كلن أبيات كريستيانات كاهنات ممهران لقاونتن دياقوناتن بيت مهرتي سنبتن كابلبي مسكانانا نقرب موداتان بيتكريستيان تግራይ منفساو العلنان عبيتن كمؤونن عدنا تግራይ حزب تግራይን سلامن فقرن نتمننا ناي كل تشحن 17 عمتاو صبصاب سرحتنا بزي نزازم باربتي اب وسطنا السر حيلو غيرو كافتي كله نحنا نلمنون نحاسون بزا ابزيحو قبر نزكالو كاب زلعالم نخلو تولدتات بيت كريستيانن بإيسوس كريستوس نعقو خبري كنو يفيسون 3 بيسحفت أرثوذكس تهرب بيت كريستيان تግራይ هاجر سبكت أوروبا بركاتكم يمسحن مسانا أبو لكانا باباسات نسمعكم نخا زيابيري هبلي الشيء يقدنيلنا كور ملاك جنة قوموس أبا معزة حيل ميكائيل نيا جرس كتنا الناس رحمة كايدي تقوعون استحادك زي أتقع لهم كم هي دمق عيالتنا يقدنيلنا كم تي تجلس تريبورت قاريو يو أبتنتل على حسات مبرهرين ماوي هاجر سلكتنا بزعوا أرثوذكساوي تهرب بيت كريستيان تግራይ بفلاي نتقلاي بيت كنتنا حجز قدس سينودوس حجز مقبار أو زحالة عامت كمتي كلهم أوصاي عدي
زلوا هيقول السكتات زقروا لعل 10 مليون قرشي حجز دقاف غيري إذا حلف مالتي حزي اسكع حزي نوعنا حجزني يريو حزي كم تريبورتون سمعهم نوعلنا بيت صحفت يبلنان بجت يبلنان ناتي ون بعلو منبري يبلي سلازي أوزع مسجي أبنا وعلنا أفتمالت أفتحاجر سلكت أمتن خارينا زلنا تحاجر سلكت ندحرت أنكيرو يبغنزون نابزيك حق زخل يخون دامبر جنزل راح زي كونس نعلنت اليوم شدش تستوهله حز تعريموس شوعات تخوينا مالو ناب منفساو كولجنا عدل تواهم مالتيو زي نحادة تمهاري راح بقرش انت تمر بحق مالتيو exactly بمليون زغصر وجي دكتوريت نماسترس مالتيو مخنياتو حدا سميستر أو زي مارو حدا سميستر أو مارو ناخذ سلازقنا مالتيو سلازي كم زي مسؤولون قالوت لعلي جنزب زتمانون صراحتي تهاجر سلكت كم السرحة مقلاتي مالتيو قالاي نيشتي فليز ولا نجر على لون أوروبا هاجر سلكت كابتن قالوت وضع زلوا مالتي بمنتاي مالتي إيه أمريكا أستراليا أو كندا زلوا نايتجراي أرثوذكس أبيات كريستيانات قدم يلن قدم تجونسايدون مبزحتيهم ولا بناي إثيوبيا أرثوذكس يخون هذا أمبر تجارو ماجوريتي مبزحتهم تجاري زلوا أبيات كريستيانات نيرانيين مالتي أوروبا جن درجة كلن مالتي كاليو كالسلست أبيات كريستيانات وسعي أبزي زلوا تقلالا كورغواي كجنزو ندلي مبزحتي أنا أبز جينوسايد يستفتر عليه إسرع أبيات كريستيانات 4 عامة كاوز مسرتاي كنردو زلنا مال سلازي عقمن جنا حدش سلازخونا تن آيات كريستيانات عم تنخر علتاوي سمناوي أقلقلوت كرخوا عم مقبار إنا ننتف زلنا مالتي قالوت من أسي قدم كورليك أقواي قليس أمويم أو عدي تمساسالي أقلقلوتي زواب من أسي صرح صراحة له علتاوي أو قوايون بمزقجاو بإنجليزية يكون بتزر دوم قام من أسي أم مهار سوست لمدرسة لزخانة كل جزء علتاوي صراحة تنايو ياو ليك أقوايون بجوبوس لزقراوه أو تمساسالي صراحتي صرح له مالتيهم أو وزعي تالي كحالفو زي دلخو زاول أتلاتي يسوقنا العلم منيرو أو وزعي فتناتات على يوم بحقي كلن آيات كريستيانات نايتجارو أوروبا زلوا تجري أرثوذكس توهر بيت كريستيان هاجر سكت أوروبا محدر عين يكون ده أمبر حزي تنزق روا كل آيات كريستيانات توهلا نايخالي أمونغو منان زنورة زي مكد داويو كورسنا عناون يسألونا أيو جن حز تفتحوا سرعة عقل قلت يوم زلوا بفلاي عدي إنجليز ليدس بهالكتماجن حق المزرعة بقلسي ريبورتون من رسالماون لإخناينا بدبدابي مالتيو زقرموكم حادث أمون قدام أو ناي تجري زقلقلو سنوات دما أو ناي إثيوبيا قلقلو زوي مقرب تايونا له متنقق تاوني منا لحد ما مساقدنا يوم دارقا فرق زاكل سر دقفوهم مخنياتو تنملكتات مستوعان صبوئي مثلا نودة في تقول مالتي دحريو جن بالحات بزدمرو شو عتا خلته عبيتي بدكتوريت درجة زلو كاب إنجليز مالتي كاب لندن حمشته كاب نهاجر سكتنا صراحة سنتن عبيت عدن غيرنا فتحنا يحزي ملوء بملوء تما بون يغرتا طيقهم تمليسهم ያው كل محارسة አገልግሎት አለው ማለት እዩ በዚህ መንገድ ተፈጥሮ خالي قليليو أبي تكريستيان حد نايم حدر عشقرات طريق اليوم أو خالوات أبي تكريستيانات جن كم زي عينة شقر يبلنا جن نبتي نايم خاد ملكتات جن على يوم في الله مؤمنان مالتي على يوم
እንታይ ሽግር ኣለዎ ዝብል ትምርሳዕ እውን ንሽተይ ዳርጋ ከም መለለይ ገይሩ እንዲተቆፂርና ዘሎ ከምኡ ዓይነት ምልክታት ስለ ዘሎ ኣብዚ መንበረ ሰላማ ብትኹረት ብግቡእ ትምህርቲ መግለጽታት መብራህርሂ እውን ክህብ ይግብኦ ማለት እዩ በዚ ኣጋጣሚ ንምትሕስሳብ እዩ ካሊእ ናይ መወዳእታ ኣብ ኖርዌይ እውን ብጣዕሚ ዕውት ዝኾነ ጉባኤ ጌርና ኢና ግን ኣብቲ ዝቕፅል 3 መዓልቲ ማለት እዩ ሓደ መዓልቲ ንመናእሰይ ን4 ሰዓት ዝኣክል ኮሽን እና ኤንድ አንሰር ሴሽን ማለት እዩ ከምዚ ኮፍ ኢልካ ሕቶኦም ምምላስ ብቋንቋኦም ብዝርድኦም ቋንቋ ን4 ሰዓት ዝኣክል ወፃ ዓዲ ዘለው መናእሰይ ማለት እዩ ኣብ ካሊእ ቦታ እውን ከምኡ ዓርቢ ቀዳም ድማ ንጠቕላላ ምእመናን እዚ እውን ብጣዕሚ ኣነ በዚ ሕዚ የቕርቦን ልዕሊ 10 ዝኣክል ሕቶታት ናይ መንበረ ሰላማ ተሓቲተ ካሊእ ሃይማኖታዊ ጉዳይ መሊስናዮ ንሱ ግን ኣብ ክንምልሶ እውን ስለ ዘጸገመና ቅድም ኣብቲ ሪፖርት እውን ከም ዝቐረበ ብዲያስፖራ ብወፃኢ ዘለዋ ኣህጉረ ስብከታት ብጣዕሚ ቻሌንጅታት ኣለዉ እዮም ማለት እዩ ብፍላይ ኣብ ሓደ ቦታ ቅድም ከም ዝቐረበ ስኢልና ቀሊል ነገር ጌርና ይንረአዩ ብቦርድ ኢና ንምራሕ ዝብል በቃቲ ሃገረ ስብከት ሊቀ ጳጳስ ቶም ካህናት እውን ከም ሲምቦል ስኢልካ ባሪክኩም ቀዲስኩም መንፈሳዊ ኣገልግሎት ጥራሕ ትህቡ ዝብል ምልክታት ኣለዩ ማለት እዩ ግን እግዚአብሔር ይመስገን ሓቀን ምዝራብ ቶም ምእመናን ተጋሩ ደቅና ይሰምዑ እዮም ከምቲ ቅድም ዝተገለጸ ብፍቕሪ ብትሕትና ሕዚ ናብ ጽቡቕ ይኸዱ ኣለዉ ግን ናይቲ ኣብቲ ኢትዮጵያ ዝነበረ ሕማም ኣብኡ ዝነበሩ እውን ሰባት ስለ ዘለዉ እዩ እምበር ናይ ባዕሎም መሰረታዊ ነገር ስለ ዘይኾነ ክእረም ኢልና ተስፋ ንገብር ማለት እዩ ኣብ መወዳእታ ምስ ኣሃት ኣብያተ ክርስቲያናት ዘለና ርክብ ሓቅን ምዝራብ ገሊኡ እውን ኣብ ሚድያ ኣይነቕርበን ምስ ብዙሓት ኣብያተ ክርስቲያናት ኣነ እውን ማለት እዩ ብግለ ይራኸብ እየ ክትርድእዎ ዝግባእ ግን ክትንርድኦ ዝግባእ ሕዚ ናይ ብፍላይ ናይ ግብፂ ቤተ ክርስቲያን ዋላቶም ጳጳሳት ተራኺብካ እውን ፎቶ ዋላ ተላዒልናስ ፐብሊክ ክኾነ ይደልይዎን ምክንያቱ ምስቲኣቶም እውን ክፈላለዩ ኣይደልዩ ክፃሉ ይደልዩ ንዓና እውን ሽግርና ይርድኡልና እዮምና እዚ ከምዚ ዓይነት ሽግር ከመይ ጌርና ኢና ንፈትሖ ዝብል ናይ ኩላትና ገዛ እዩ ዝኸውን ማለት እዩ ብዕሊ ምሳና ክሰርሑ ኣይደልዩን እዮም ሽግርኹም ንርድአኩም ኢና ተበዲልኩም ኢኹም ዝብል ግን ስምዒት ከም ዘለዎም ምስ ኣብ ወፃኢ ዘለዉ ብፁዓን ኣቦታት እውን ብካሊእ መንገዲ ዝኸድናሉ ዓብዪ መንገዲ ኣሎ ንሱ እውን ተመሳሳሊ ነገር ዘለዎ እዩ ማለት እዩ እዚ ግን ናይ ግለ እየ ዘቕርብ ዘለኹ ማለት እዩ ካሊእ በዚ ኣጋጣሚ እዚ ምስጋና ክቐርብ ዝደሊ ኣብዚ እውን ዘይተገለጸ ኣብቲ ሪፖርት ዝቐረቡ ብዲቁና ይኹን ብክህነት ልዕሊ 40 ናይ ኣውሮፓ ሃገረ ስብከት ማለት እዩ ብብፁዕ ኣቡነ ሰላማ ናይ ኣውስትራልያን ኒውዚላንድን ሃገረ ስብከት ሊቀ ጳጳስ ፈቓድ ድማ ኣብኡ እውን ስለ ዝነበርኩ ኣገልግሎት ዝኸኣልኽዎ እናሃብኩ እናሓገዝኩ ከም ዝፍለጥ ነይረ እየ ኣውስትራልያ ማለት እዩ ኣብኡ ዝተዋሃቡ ዲቁና ይኹን ተዋሃቡ ኣገልግሎታት ያው ብናይ ኣውሮፓ ብናይ ኣውስትራልያ ሃገረ ስብከት ስለ ዝቐርብ ኣብዚ ኣይተኻተተን በዚ ኣጋጣሚ ግን ነዚ ዕድል እዚ እውን ምሳኡ ዘለዉ ናይ ሃይማኖት መራሕቲ ይኹኑ ናይ መንግስቲ እውን ተወከልቲ ናይ ትግራይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን እውን ክትፍለጥ ንዝገበርናዮ ፃዕሪ ብፁዕ ኣቦና ኣቡነ ሰላማ እውን ዝገበረልና ምትሕብባር በዚ ኣጋጣሚ ከመስግን ይደሊ ቀኒየለ ይወዲእ ኣለኹ ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ ድምፂ እምነት ፍኖተ ብርሃን ድምፂ ህዝቢ ድምፂ